گوادر ءَ حق دو تحریک ءِ راہشونانی ایم پی او ءِ درچ ءَ دزگیری ءِ ہلاف ءَ بلوچستان ہائی کورٹ ءِ جج جسٹس محمد ہاشم خان کاکڑ ءُ جسٹس شوکت علی رخشانی ءِ آمدگس ءَ گوادر ءِ شہری نذیر احمد ءِ آئینی درخواست ءِ سرا کیس ءِ گوشدارگ بوتگ۔ درخواست گزار ءِ وکیل راہب خان بلیدی ایڈوکیٹ ءَ گوشتگ کہ ڈپٹی کمشنر گوادر ءُ ڈپٹی کمشنر کیچ ءَ 3 ایم پی او ءِ رد کارمرز کنگ بوتگ ءُ مردم غیر قانونی درچ ءَ دزگیر کنگ ءُ جیل ءَ دیم دیگ بوتگ انت۔ قانون ءِ بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ عمران خان ءَ تیر نہ لگتگ، آئی ءَ دروگ بستگ۔ گوستگیں 2 ماہ ءُ 15 روچاں آ ہمے بہانہ ءَ آمدگس ءَ پیش نہ بیت۔ اگاں عمران خان ءِ پاد ءَ تیر لگتگ، گڑا فریکچر پرچا نہ بوتگ؟ انگت ءَ گوشیت کہ من ءَ 2 ہفتگ ءِ وہد دیگ بہ بیت۔ یک جے I T جوڑ کنگ بوتگ، ایشی سروکی ءَ غلام محمد ڈوگر کنگ ءَ انت۔ کس نہ زانت رپورٹ آمدگس ءَ پیش بوتگ یا فواد چوہدری ءِ کرا انت۔ پنجگور ءَ گیس ءِ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ زمستان ءَ سارتی ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ گیس نہ بوگ ءِ سبب ءَ مہلوک ایل پی جی ءِ کارمرز کنگ ءَ لاچار انت، بلے ایل پی جی ءِ نہاد ہم آزمان ءَ سر انت کہ نیزگاریں مردم ایل پی جی ہم کارمرز کت نہ کناں۔ کوئٹہ ءَ در قانونی پارکنگ ءِ سبب ءَ شہر ءِ ٹریفک ءِ نظام درہگاں درگونی، بازار ءُ نہادیانی دیما گاڑی ءُ موٹر سائیکل رد پارکنگ کنگ بنت ءُ چرشی سبب ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ ٹریفک ہمینچو جام بیت، مہلوک پیادگاں ہم بازار ءَ شت نہ کنت۔ جعفر آباد ءَ ہم آرت ءِ تنگی گیش بوان انت۔ ہمک روچ آرت ءِ نہادانی گیش بوگ ءِ سبب ءَ مہلوک نوں دو وہد ءِ نان ءِ ہم محتاج انت۔ جعفر آباد ءَ ہوار آئی ءِ کش ءُ گوری دمگ ءَ گیس بیگواہ انت۔ کلات ءَ ترندیں سارتی ءَ گیس ءُ لین ءِ لوڈ شیڈنگ ءِ ہلاف ءَ مہلوک زہرشانی کنگ ءَ لاچار انت۔ زہرشانی کنوکاں کوئٹہ کراچی مزن دگ ءِ سرا گیس ءُ لین ءِ لوڈ شیڈنگ ءِ ہلاف ءَ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکانی تہا زالبول ہم مزنیں کساسے ءَ ہوار بوتگ۔ زہرشانی سبب ءَ ٹریفک اثرمند بوتگ۔ کوئٹہ ءِ سول ہسپتال ءِ پیرامیڈکس اسٹاف یک رندے پدا دگانی سرا در اتکگ ءُ زہرشانی درشان کنگ ءَ انت۔ زہرشانی کنوکانی گوشگ انت کہ مارا سدکی دیگ بیت کہ شمئے لوٹ منگ بنت، بلے سرکار مئے لوٹانی منگ ءَ تیار نہ انت۔ پاکستان ءِ آبادی تیزی ءَ گوں گیش بوان انت۔ پاکستان ءِ آبادی 1970 ءَ 59 ملین ءَ گیش بوتگ، 2021 ءَ 231 ملین، بزاں کہ 23 کروڑ 10 لکھ ءَ سر بوتگ۔ آبادی تہا گیشی ءِ کچ ورناہانی انت۔ آرمی چیف جنرل عاصم منیر ءَ گوں سعودی وزیر دفاع شہزادہ خالد بن سلمان ءَ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ دمگی ءُ میان استمانی معاملہانی سرا گپ ءُ تران بوتگ۔ اے نیاما سعودی ءِ دیمپانیں وزیر ءَ دو نیمگی سیادیانی مہکم کنگ ءِ بابت ءَ زور داتگ۔ شہزادہ خالد بن سلمان ءَ جنرل عاصم منیر آرمی چیف جوڑ بوگ ءِ سرا مراد بات داتگ۔ پیسرگیں صدر آصف علی زرداری ءَ گوشتگ کہ بلاول بھٹو پاکستان ءَ دنیا ءِ دیمروی کتگیں ملکانی سرپا ہوار کنت۔ 43 سال ءَ پیسر آمدگس ءِ کوش ءَ پد ہم بھٹو مروچی ہم راج ءِ دل ءَ حاکمی کنگ ءَ انت۔ آئی ءِ ہدیرہ ءِ سرا کروڑاں مردم وتی عقیدہ ءِ ردا نیک دعائیانی ٹیکی زوریت ءُ کئیت۔ مروچی بھٹو ءِ قبر آباد انت، بلے آئی ءِ کشندہ ءُ کوش ءَ ہواریں مردمانی قبر ویران انت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ استیں سرکار ءِ گڈی ہفتگ بندات بوتگ، ملک لس گچینکاری ءِ نیمگ ءَ روگ ءَ انت، پی ٹی I ءِ کارندہ نوکیں گچینکاریانی تیاری ءَ بہ کنت، ٹیکنوکریٹ سرکار ءِ پندل ہم بے سوب کنگ بنت۔ دری کارانی کارگس ءِ ربالکار ممتاز زہرا ءَ گوشتگ کہ امیت انت کہ میان استمانی برادری جنیوا کانفرنس ءَ پاکستان ءَ کمک کنت، پاکستان ءَ ہار ءِ جاورانی سرا گپ ءُ تران بیت، میان استمانی راہشون ءُ معاشی ادارہاں ابید این جی اوز ہم کانفرنس ءَ بہر زوراں۔ گوں امریکہ ءَ معاشی معاملہ ءَ ہوار ایدگہ پڑ ءَ گپ ءُ تران برجاہ انت۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءِ سرا ہرش کنوکیں ملزم نوید ءِ وکیل میاں داؤد ءَ گوشتگ کہ ویل ءِ سرا ہرش کنوکیں جے I T زمان پارک ءَ روت ءُ مرضی ءِ رپورٹ ءَ تیار کنت۔ عمران خان ءِ سرا ہرش ءِ ایف I R جوڑ کنگ نہ بیت، بلے جے I T جوڑ کنگ بیت۔ فواد چوہدری ءَ رپورٹ ءِ ردا ملزم نوید بے گناہ قرار داتگ۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ مزن وزیر بلوچستان ءَ چہ مالی جنجال ءَ بہ کشیت۔ پی پی ایل ءِ سرا بلوچستان ءِ 34 ارب کلدار پش کپتگ۔ صوبہ ءِ مالی بحران ءِ سرا بنجاہی سرکار ءَ انگت ءَ ہچ وڑیں کردے ادا نہ کتگ۔ پنجاب ءَ 6 لکھ گونی گندم دیگ ءِ وعدہ کتگ۔ امیت ایں کہ وتی وعدہ ءَ پورا کنت۔ نیشنل پارٹی ءِ سروک ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ کہ نیشنل پارٹی ءَ بلوچ ءُ پشتون ءِ میڑینگ ءِ پندل بے سوب کتگ۔ بلوچستان ءِ مہلوک ءِ ووٹ ءِ دزی ءُ دہندلی بند کنگ بہ بیت۔ بلوچستان ءِ مہلوک ءَ ووٹ ءِ حق دیگ بہ بیت۔ ووٹ بلوچستان ءَ بدلی آورت کنت، بلے بدبہتی ءَ ادا ٹھپہ ءِ سرا فیصلہ کنگ بیت۔ کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ ایدگہ دمگاں سارتی ءِ زور برجاہ۔ ہمک روچ ءِ گوزگ ءِ ہمراہی ءَ سارتی ءِ تہا گیشی آہانی۔ کوئٹہ ءَ موسم ءِ سارت بوہگ ءِ ہمراہی ءَ اوشتاتگیں آپ برف جوڑ بوتگاں۔ گریچ ءِ کشگ ءِ سبب ءَ کوئٹہ، زیارت، مستونگ، قلات ءُ گریچانی بلوچستان ءَ موسم سک سارت انت۔ کوئٹہ ءَ ہارت ءُ گندم ءِ تنگی برجاہ انت۔ پاسکو ءَ چہ زرتگیں گندم سر نہ بوتگاں۔ دکانداراں ہارت ءِ نہاداں ہم مزنیں کساسے ءَ گیشی کتگ۔ پرائس کنٹرول کمیٹی ہچ وڑیں چیک اینڈ بیلنس نیست۔ کوئٹہ ءَ آرت ءِ تنگی ءِ سبب ءَ نہاداں مزنیں کساسے ءَ گیشی کنگ بوتگ۔ ممنوعہ فنڈنگ کیس ءَ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءِ ہدارکی ضمانت داں 31 جنوری ءَ دیما برگ بوتگ۔ بینکنگ کورٹ ءِ جج رخشندہ شاہین ءَ پیسرگیں مزن وزیر عمران خان ءِ ہلاف ءَ ممنوعہ فنڈنگ کیس گوش داشتگ۔ عمران خان یک روچے حاضری ءَ معافی ءِ درخواست منظور کتگ ءُ ہدارکی ضمانت دیما برتگ۔ پیسرگیں ہزانگ ءِ وزیر مفتاح اسماعیل ءَ گوشتگ کہ منی ہزانگ ءِ وزیر جوڑ بوہگ ءَ گوں داں 6 ماہ ءَ اسحاق ڈار ءَ منی ہلاف ءَ مہم چلائینتگ۔ اسحاق ڈار ءَ ہزانگ ءِ وزیر جوڑ بوہگ ءِ باز شوق بوتگ۔ اسحاق ڈار گوں نواز شریف ءَ نزیک انت۔ آئی ءِ چک نواز شریف ءِ زامات انت۔ آئی ءَ گوں نواز شریف ءَ گوشتگ کہ ڈالر ءُ پیٹرول ءِ نہاد ءَ کم کناں۔ پاکستان ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کرونا وائرس ءِ 33 مردم ءِ تصدیق۔ این ایچ اے ءِ ردا گوستگیں 24 کلاکانی نیام ءَ 3942 مردمانی ٹیسٹ کنگ بوتگ۔ اشانی تہا 33 نادراہاں کرونا وائرس ءِ تصدیق بوتگ۔